السلام عليكم ورحمة الله وبركاته. ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير.
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام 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 നെറ്റ് ഡിലേ ആകുമ്പോൾ ഞാൻ പറയാൻ കൊണ്ട് മരുഭൂമിയിലായതുകൊണ്ട് നെറ്റിന് പ്രോബ്ലം ഉണ്ടാവും ഇൻഷാ അല്ലാഹ്
يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرهب أستغفر الله رب البرايا وأستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا وأستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد
محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحابه الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. السيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومه وأسرارهم وأنوارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
آمين لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة نبينا ومحمد صلى الله عليه وسلم الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفلنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم اهد القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد
محمد صلى الله عليه وسلم صلى الله على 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 محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الله سبحانه وتعالى നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായിട്ട് എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അക്ഷര പിഴവുകളും അദബ് കേടുകളും ഒക്കെ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്കും അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ മഹാന്മാരായ ബദരീകളുടെ ഹദ്റത്തിലേക്കും എത്തിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത ആരൊക്കെയുണ്ടോ സഹോദരന്മാര് സഹോദരിമാര്, നമ്മളിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ ഒക്കെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. ഇവിടൊക്കെ ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഉസ്മാൻ ഹുസ്നയിലേക്ക് കടക്കുകയാണ്. കഴിയുന്ന ആളൊക്കെ കൂടെ ചൊല്ലുക, അറിയുന്നവർ അങ്ങനെ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉസ്മാൻ ഹുസ്നയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർത്തീകരിച്ചു തരുമാറാകട്ടെ. ഓരോ ആളുകളും ആത്മാർത്ഥമായിട്ട് അവരവരുടെ ഉദ്ദേശങ്ങളും ഒക്കെ മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചൊല്ലുന്നവർക്കും കേൾക്കുന്നവർക്കും അവരുടെയൊക്കെ മുറാദുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹാസിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാ അല്ലാഹു യാ അല്ലാഹ് യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ് യാ റഹീമു യാ അല്ലാഹ് യാ മലികു യാ അല്ലാഹ് യാ ഖുദ്ദൂസ് യാ അല്ലാഹ് യാ സലാമു യാ അല്ലാഹ് യാ മുഅ്മിനു യാ അല്ലാഹ് യാ മുഹൈമിനു യാ അല്ലാഹ് യാ അസീസു യാ അല്ലാഹ് يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا بصير يا بصير يا الله يا حكم يا الله
يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله اسمه الحسنى بركة പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിൽ എന്ത് ഹലാലായ മുറാദുകളാണോ കരുതിയിട്ടുള്ളത് അത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ, നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. മുറാദുകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ. മനസ്സിന്റെ പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇസ്മുകൾ ചൊല്ലി ഞങ്ങൾ ഇന്നിൽ നിന്നോട് ചോദിക്കുന്നത് അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കി തരണേ റഹ്മാനെ, നീ നിറവേറ്റി തരണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് വസിയത്തുൽ ബുർദയിലെ 8ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ശാരീരികമായ എന്തൊക്കെ വിഷമങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല
നീക്കി റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യട്ടെ. എന്ത് മാരകമായ രോഗങ്ങളുടെ എന്തെങ്കിലും അടയാളങ്ങൾ നമ്മുടെ ശരീരത്തിലുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതൊക്കെ വെറുതെയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ഉള്ള രോഗങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. إن شاء الله صلوات رسول الله. അഡ്മിൻസ് ഒന്ന് ശ്രദ്ധിക്കണം കേട്ടോ. നല്ല മജ്‌ലിസ് നടക്കുമ്പോൾ കുറച്ച് സ്റ്റാൻഡേർഡ് ഉണ്ടായിക്കോട്ടെ എന്ന് വിചാരിച്ചിട്ടാണ്. എന്ന് പറഞ്ഞാൽ ഓരോന്നിനും ഒരു ഇതുണ്ടാകും. അതെ, ഇത് എന്നുള്ളത് പ്രൊഫൈൽ ശ്രദ്ധിച്ചെടുക്കണം. ക്ലാരിറ്റി എടുത്തോളൂ, കുഴപ്പമില്ല. പ്രൊഫൈൽ ഒന്ന് നോക്കണം. ഉസ്താദ്മാര് വെള്ളം മടി പാൻ ട്രാക്ക് പോക്കറ്റിൽ ഇട്ടിട്ട് ദുആ ചെയ്തിട്ട് എന്താ കാര്യം എന്ന് വെച്ചാൽ മതിയാവും. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും ബർക്കത്ത് നൽകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി മുൻസിൽ ഖൽഖി മിൻ ആദമി ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. راعت قلوب العدا أنباء بعزته كالنبأة أجفلت طفلا من الغنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ما زال يلقاه في كل معترك حتى حكوا بالقنا لا أحمل على ظلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. رد الفرار فكانوا يعبثون به أشلاء شالت مع الإقبال والرخام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. تمضي ليالي ولا يدرون عدتها ما لم تكن من ليالي الشهور الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأنما الدين ضيفا حل ساحته
بكل قرب إلى لحم العيد قريمي يجر بحر خميس فوق صبيحتي يرمي بموجي من الأبطال منتطم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من كل منتدب لله محتسبي يستوي مستصلي للكفر مصطلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى عادت ملة الإسلام وحيا به من بعد غربتها موصولة الرحيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مكفولة أبدا منهم بخير أبي وخير معي فلا أتيت ولم تئبي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هم الجبال فصل عنهم مصابيمهم ماذا رأى منهم في كل مستقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فصل هنينا وصل بدرا وصل أهدا وصول حتفي لهم أضحى من الوخم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم المسدل البيض حمرا بعدما بردت من العدا كل مصفة من اللمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والكاتبين بصوب الخط ما تركت أقلامهم حرفا جسم غير منعدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم شاكي السلاح لهم سما تميزهم والورد يمتاز بالسما من السلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يهدي إليك رياح نشرهم فتحسب الزهر في الأكمام كل كبي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنهم في ظهور الخيل نبت ربا
من شدة الحزن لا من شدة الحزن مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم طرت قلوب العدا من بأسهم فرقا فما تفرق بين البحر والبهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن تكن برسول الله نصرته إن تلقاه الأسد في آجامها تجري مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن ترى من ولي غير منتصر به ولا من عدو غير منقسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أحل أمته في حرز ملته كالليس حل مع الأشبال في أجم أحل أمته في حرز ملته كالليس حل مع الأشبال في أجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم جدلت كلمات الله من جدل فيه وكم خسم البرهان من خصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كفاك بالعلم في الأمي معجزة في الجاهلية والتأديب في اليتم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا رب صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك الله ينقل تلي حداد راتب قصيدة الورد أسماء الحسن أدك ملد الله പരിപൂർണ മായിനി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ ചൊല്ലിയതില് പറഞ്ഞതില് കേട്ടതില് എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അതവുകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ
അല്ലാഹുവേ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹു അതുപോലെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത ഉമ്മമാർ ഉപ്പമാർ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം സവാബിനെ എത്തിക്കണം അല്ലാഹ് ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഇവിടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹുവേ ജീവിതകാലത്ത് എന്തെങ്കിലും തെറ്റുകൾ കാരണം ഖബറിൽ എന്തെങ്കിലും വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ നീ എല്ലാം വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെയും അവരെയും നാളെ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ അല്ലാഹ് നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായി റജബിന്റെ ഈ മാസത്തിന്റെ ദിവസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ വന്നുപോയ എല്ലാ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി വന്നുപോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ് ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനേ ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് മരണം ഹൈറാകുന്ന സമയത്ത് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന എന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തില് സാധുക്കളായ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ് ലഈനാക്കപ്പെട്ട ഇബ്ലീസിന്റെ കണിവലകളിൽ നിന്ന് ആ സമയം ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ് ചൊല്ലിയ ഓരോ അദ്കാറുകളും അസ്മാഉൽ ഹുസ്നയും വെറുതെയും അതൊക്കെ നീ അതിന്റെ ഒരു ണമാക്കണേ അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് സഹോദരന്മാരുണ്ട് സഹോദരിമാരുണ്ട് അല്ലാഹ് അവരുടെ എല്ലാ വിഷമങ്ങളും പറയുന്ന റബ്ബേ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് എല്ലാ തടസ്സങ്ങളും നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ഗർഭപാത്രത്തിൽ വളരെയധികം പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ വെറുതെയുടെ ഹഖ്ജാഹ് ബറക്കത്ത് കൊണ്ട് അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഈ അജ്ലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ദിവസവും ഒരു അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുന്നവരാണ് അല്ലാഹുവേ നിന്റെ ഇസ്മുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ നീ പരിപൂർണമായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നിന്നിലേക്ക് ഉയർത്തിയ കരങ്ങൾ റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഒരുപാട് പ്രതീക്ഷകളോടെ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട് ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്ന പലവർക്കും പല ജാതി വിഷമങ്ങളുണ്ട് പ്രയാസങ്ങളുണ്ട് ദുഃഖങ്ങളുണ്ട് സങ്കടങ്ങളുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാം നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്
ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണ റഹ്മാനെ. ഒരുപാട് പേരുകൾ, ഒരുപാട് ഉമ്മമാര് ഉപ്പമാര് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അറിയുന്ന പലവരും പല ജാതി പറയാൻ പറ്റാത്ത രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവെ ഞങ്ങൾ പങ്കെടുക്കുന്നവരില് ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരില് ആരൊക്കെ എന്തെല്ലാം വേദനകൾ അനുഭവിക്കുന്നുണ്ടോ അതൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണ റഹ്മാനെ. വേദന കൊണ്ട് നിസ്കരിക്കാൻ പോലും കഴിയാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. ഒന്ന് വെള്ളം ഇറക്കാൻ പോലും കഴിയാതെ പ്രയാസം പറഞ്ഞ സഹോദരിമാരുണ്ട്. അള്ളാഹുവെ പ്രതീക്ഷ അവർക്കൊക്കെ അസ്മാഉൽ ഹുസ്ന അടക്കമുള്ള നിന്റെ അദ്കാറുകളാണ്. അള്ളാഹുവെ നിന്നിൽ അർപ്പിച്ച വിശ്വാസം, അള്ളാഹുവെ ചൊല്ലുന്ന അദ്കാറുകൾ, ഇതിന്റെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് വേദനകൾക്ക് നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു ഞങ്ങളൊക്കെ ശരീരത്തിൽ എന്തെങ്കിലും രോഗങ്ങളുണ്ടെങ്കിൽ അള്ളാഹു അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും പൂർണ്ണ ആരോഗ്യവും ഇസ്സത്തും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ്. കടം കൊണ്ട് പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഹലാലായ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ചതിയിൽ പെട്ടുപോയവരുണ്ട്, വാങ്ങിച്ചവർ കൊടുക്കാത്തവരുണ്ട്. അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ളവർക്ക് മനസ്സ് തോന്നി കൊടുക്കാൻ ഈ വഴികൾ നീ ഒരുക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റൂമില്ലാതെ ഭക്ഷണമില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ അദ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ നീ ഖൈർ നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവിന്റെ കാരുണ്യത്തിന്റെ നോട്ടത്തിന്റെ റഹ്മത്ത് ഞങ്ങൾക്കൊക്കെ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ റഹ്മത്തിന്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകണോ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള മജ്‌ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിൽ ഇരിക്കുന്ന സമയം, ഇതിന് വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സമ്പത്ത്, ഇതിന് വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന എന്തെല്ലാം ഉണ്ടോ അതെല്ലാം നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. അതിനൊക്കെ അർഹമായ പ്രതിഫലം റബ്ബേ ഇരുലോകത്തും നീ നൽകണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ ആരൊക്കെ എന്തൊക്കെ ഇതിന് വേണ്ടി ചെയ്യുന്നതുണ്ടോ അതിനൊക്കെ പ്രതിഫലം അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ ഇവിടെ ഖബറിൽ ഇതിനൊക്കെ സന്തോഷം നീ നൽകണേ അല്ലാഹ്. സന്തോഷം നീ നൽകണേ റഹ്മാനെ. ഇവിടൊക്കെ ജീവിതത്തിൽ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ റബ്ബേ. അവരിലും ഞങ്ങളിലെല്ലാവരുടെ ജീവിതത്തില് സമയങ്ങളിലെ ആരോഗ്യത്തിലെ ബിസിനസ്സിലെ കുടുംബത്തിലെ ഭാര്യ മക്കളിലെ സർവ്വ മേഖലകളിൽ റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. മനസ്സ് നീ നന്നാക്കി തരണം റബ്ബേ. തെറ്റുകളിൽ നിന്ന് മാറി നിൽക്കാനുള്ള മനസ്സ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. സാഹചര്യങ്ങൾക്ക് അടിമപ്പെട്ടു പോയി ഇബ്ലീസിന്റെ കടിവലകളിൽ പെട്ടുപോയി ചെയ്തു പോകുന്ന തെറ്റുകളാണ്. അല്ലാഹുവേ നന്മകൾ കൊള്ള ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ അല്ലാഹ്. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഖബറിലെ അദാബിനെ തൊട്ട് നരക ശിക്ഷയെ തൊട്ട് ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റബ്ബേ. ഈ ഒരുമിച്ച് കൂടിയതിനൊരു കാരണമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പാവങ്ങൾ കാരണം ഞങ്ങളെ നീ തട്ടിക്കളയില്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ ഒരുമിച്ച് കൂടിയതിന്റെ അദ്കാറുകളൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ മുറാദും റബ്ബേ നീ ഹസിലാക്കി തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബി വശഅബാൻ وبلغنا شهر رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ
റമളാനിന്റെ വക്കിലെത്തി ഞങ്ങളെ ഒരാളെയും റബ്ബേ നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ആ റമളാനിൽ ധാരാളം സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ പരിശുദ്ധമായ ഖുർആൻ ഒരു തവണയെങ്കിലും ഖതം ചെയ്യാൻ റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അതിനുള്ള സാഹചര്യങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. എക്സാം എഴുതുന്നവരുണ്ട് ജീവിതത്തിനോട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എക്സാം എഴുതുന്നവരും പഠിക്കുന്നവർക്കൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉന്നത വിജയം നൽകുമാറാകട്ടെ. നാഫിഅ ഇൽമ് ധാരാളം കരസ്ഥമാക്കാനും മറ്റുള്ളവർക്ക് ഉപകാരപ്പെടുന്ന അറിവുകൾ ധാരാളം ജീവിതത്തിൽ പകർത്താനും അത് മനസ്സിലാക്കാനും ഓർമ്മയിൽ നിൽക്കാനും പരീക്ഷകളിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉന്നത വിജയം നൽകുമാറാകട്ടെ. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന ഇൽമുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. പങ്കെടുത്തവർക്കും സഹകരിച്ചവർക്കും ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അതിനൊക്കെ അർഹമായ പ്രതിഫലം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. വിഷമങ്ങൾ പ്രയാസങ്ങൾ ഒക്കെ ഉള്ളത് നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും ഐശ്വര്യവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. പിന്നീട് പ്രവർത്തിച്ച അടിമന്മാർക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് പ്രത്യേകം ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ഇൻഷാ അല്ലാഹ്. ഊസിക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.